دونك هي الغوتاراكت اون جينيرال هي منظمه موجوده في العالم الكليكيه. دونك في اكثر من 150 دوله. دونك تاسست الغوتاراكت كلوب براغما القنطاوي ان اكتوبر 2012. فيه اكثر من 20 ممبر. السياج نتاعنا راس دربال القنطاوي وديلاس دربال. دونك نو سوم دي جون اي دي معناها دي جون بروفيسيونيل اي دي ستوديون اللي تطرح عمرنا ما بين ال 18 و 30 سنه. Donc chaque club Rotaract est parrainé par un club Rotary. Dans notre cas, le club Rotaract Pragma Al-Qantawi est parrainé par le Rotary Al-Qantawi. Donc الأهداف نتاعنا اللي احنا لازمنا نكونوا فاعلين في المجتمع المدني وبيان سور ننفعوا بلادنا. دونك عندنا بليزيور اكس نخدموا عليهم على طول العام. منهم الانتيري بوبليك اللي نعاونوا العبيد وكل شيء. عندنا دي زاكسيون انترناسيونال اللي معناها على شيء انترناسيونال. عندنا دي زاكسيون انتيريور اي بيان سور لاكسيون ديفلوبمون بروفيسيونيل اللي جينا اليوم باش نحكيو عليه. باش فورماسيون اسمه اول ان وان. مهدي شنو هو السيمينار هذا؟ عسلامة قبل كل شيء. اول ان وان هي جاي الفكرة من plusieurs formations dans une journée. Donc all in one ان شاء الله الجرو doit تكون في اللينيزو dans sa troisième édition bien sûr. فيها plusieurs formations et des workshops. les formations في شنو بالضبط؟ شنو هما المجالات؟ formation مثلا في leadership, psychologie و développement personnel. تو دابور نحب نشكر برشا كنوز فام على الاستضافه الهائله هذه. مرحبا بكم. وعلى الكومباني اللي عملتها لخاطر اولي وان وعلى خاطر الاكتيفيتي هذه اسوسياتيف. ميرسي بوكو. نحب نجاوب على سؤالك باش نقول لك راهي اولي وان سا تروازيام ايديسيون. دونك صارت قبل دو ايديسيون في الاتش سي. السنه باش تصير في لينيزو سويت او تري غران نومبر نتاع لي دوموند اللي لقيناها. دونك حبينا نعملوا معناتها on élargit le blasa, on élargit les thèmes, on élargit tous les conséquences معها. Donc all in one تلم برشا دي تيم كما قال مهدي. واللي يحب يجي غدوه الاول ان وان ما عليه كان ياخذ لي تيكي اللي موجودين في لي بوين دو فونت ديجا. فما في لي اس جي، فما في لي اتش سي، فما في لي نيزو لو جور ميم. مالوغوزمون البارح on a clôturé les ventes. Déjà, الناس الكل مع تخذيو on a 500 tickets déjà vendus. وفما دي ريزيرفاسيون اللي كلمونا وخلينا لهم بلايصهم. دونك مرحبا بهم. ان شاء الله اللي ما نجمش يشارك معنا السنه يشارك معنا عام الجاي ان شاء الله. وراهي مفتوحه واحنا زاده معناتها موجودين باش من هنا باش نكونوا موجودين في المجتمع المدني كما قال مهدي وكما قال فنال. البروغرام تاع غدوه شنو البروغرام تاع غدوه باش يكون اكسبسيونيل. فما عندنا اون سيونس بلانيير اللي باش يكون موجود فيها معناتها تو لي بارتيسيبون اللي هي تحكي من الاول على الليدرشيب لونجورونس بور l'excellence avec Madame Ahlem Ben Othman. Puis on a une pause café. Puis on entame les workshops اللي يكونوا معناتها باش يتعداو مع بعضهم. فما la création d'entreprise, le public speaking, motiver, communiquer et gérer votre équipe. C'est en relation avec le leadership. On a des comptes rendus des workshops les 500 participants. Et puis on a une séance plénière une autre séance plénière pour entamer un autre thème. C'est un thème de psychologie avec Madame Houdé Sraïr Ben Khouda. Avec vers une nouvelle connaissance du soi pour découvrir soi-même, شنو les compétences نتاعنا, pour découvrir qu'est-ce qu'on a comme compétences. Aussi بعد عنا une self skills c'est pour préparer psychologiquement à la vie professionnelle. هذوما des thèmes اللي ما يتقراوش في les facultés. Donc احنا exprès pour notre programme on a essayé de choisir les thèmes qui intéressent les jeunes ou qui ما يتقراوش في les fac. مش موجودين. Et finalement on a des thèmes sur le développement personnel avec monsieur Walid Mbarak, pilote ta vie, le stress et la vie moderne, comment les gérer, aussi la créativité and design thinking, la créativité. Et on ne n'est pas pro, on le devient avec monsieur Walid Mbarak. ونحب نشكر برشا les formateurs اللي جاوا volontairement
باش يعملوا les workshops هذوما les étudiants. 30 secondes, mais je t'assure un grand remerciement au directeur de l'INISO, l'école ingénieur de Sousse, monsieur Zubair Turki, aussi les amis du club اللي ديما معناها يتابعوا l'actualité نتاع le club واللي ديما ils sont présents في التظاهرات نتاعنا, aussi notre partenaire l'IHES, donc اللي هو زاد ديما متبعنا في les actualités نتاعنا وكل شيء, et bien sûr que nous a fait juste نحب نكمل معناها الحكايه الكل un grand très grand remerciement à nos familles اللي ديما يعاونوا فينا, خاطر ديما ماك تعرف معناها لي ريونيون عبيد دي جون معناها دي جون بروفيسيونيل اي دي étudiants, donc ديما تقابلوا هكا à partir من 18h, donc un peu شويه مخر علينا, donc nos familles ديما ils nous encouragent خاطر يعرفوا la vie associative est très important نهار اخر في الفي بروفيسيونيل, donc merci beaucoup et merci que nous a fait une autre fois.